وني هاشرة شبس لك أمرو دنتا متى خيتي كفر دنتا متى خيتي سلام مرة بات كفروا متي أدير أخي يلال فيتو قطع ديبتو فيتو إيجا ديبتو فيتو ما تبه هدتو فيتو أفتا ياسي كلها أولبه تيك توك وران دنتا متى خيتي كسو ديني برباد دا كفروا برباد دا إيه منغم مفتاش يارك اللي باقي خراج أنا كيرا بسي جودة لكورا بسي فاقرو خلا أمبر نمر ديبي ساكر بينا ما خنو مدينة جاي بابا ورا كان أخنا مال قونا جهنمي ولسك إتأيسيناتي تي جهنم تو إسا قيادا لكن سجل توتا أنا إسا جربي قلت خلاص إسلام ما تناولين دي سريس خارج وبلزقي أتوقع من كم دوسا ورجع بيريل لما جيني يرتب كم دوسا بيريل لما جيني يجرب بيريل لما جيني يجرب فوق كمان فوق كمان بيريل لما مورا كويس ما ركته يو سينجل لي بيريل لما يجي لما هتبدأ تدي هو سجل التأنس تجيبه بيريل لما جيني يجرب تدي سوسوي باقي خراج الكسر أكسر أول ثاني يجي أكاديمي برا الدين برا الإنفورميشن سنبيه قوارا الدنيا نتيجة إني واني سيأجي ومخايدان كبني نمني جري يو بيكون صاد يكون سكبي يو شاترون ما شاترون هذا كخيسن جو وانا ما إني إسلام مرة بقى إسلام ما يجي يروح تقول أنت جاتي واني أوروبو تاتي واني أمارة تاتي واني باقي تاتي واني تبريد واني عربة تاتي ترنجي تاتي الدنيا بليون نسددم ولك يسوع جتانو يتني بيرو فتني واقفنا ما يراجع أمر بعد تبتني إيجا مال سي في ديرو فكوي قالتهم يوما والله لا فرويتي صحنا قوتون سي في دا قرو نيات فدا ينبربات أي وجانب بنا بين والله بالك بياسياتيس واتكسر عن برباتو أو بليسو جيمين تبجي دمان تنانا راني بعد موكم مراد تبت جيفتر كيتو أنا وقو أنا نفار سما بريدا كيا كشتي كيا ليم جيفترينا تكي أوه حياة بريدون تلاكم والنيان نكم جارتي جلا بلبلا دوي سومبر تناف غاري دوي سوبا في بلبلا كيا خلاص بلبلا هيركا قبرا استغفر الله بليسو جيميني تبت مو جلت ايسي جيفتر خيطاتا أني مو لما ننتو جيبس انت بدو جيفترش انتو خلاص دكتور بيفتو فلو قدين اوكي ديبسي دكتور بيفتو حياته رول سينس اسمه حياته رول ولا سي برسي سوكي وجت برسي كيسه where is it me والله حياته رو مي وانت قدي مي بوليس تو دي سي جا ايه كانوا حياته رو لالتا ما بابو سي خدنا بول سينس روزي بوليس جچو مالي دا نانو براتي جارسكي نانجي دا كيسه برا السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله. Koi الصالون دي اوكي. كدركم بلشا صدا أكم نجا ماكينة كيسة تايو بوليتي أكراهم الخير تكبر باسو جر ربي سيحلافز بوليتي أكراني فيدا ها بوليتي أكراني شوبر بوليتي ماخرات الوقاتي متي جارتي لما ثات ايه تلما تاركتي في دخا مالكن في خط أما يوم نجارتي لما تفوت بيتا قافة تيك توك ركبتي سوكتو بتقانيا وديشتوتي كيف في خط أما في خط خبالا لجراو أرسنال أرنين جفتي دبسي دكتور فنان يا دكتور بيفتو في حياة
Fidika jetti qaluu fi jedhan dhuguma. Bunaan kan nuti bunaan obaasuu deema buna. Wayyaa. Bunni danfifamee taa'aa jira beektaa? Danfifamee maaliif fidire? Homaan fitin bunaan obaasaa fiti. Obboleettii akhiraa san. Siif dabalata akka sooddaa naan jaalala ka dara kombolchaa. Kombolchaa jechuu dhageessee Harargee keessa. Dhaqeetuun beeka. Wallah. Wallah. Magaalaa kombolchaa dhaqxee beektaa? Achi deemnee qamaana khalaas amma Dirredhawaa yaana achirraa Dirredhawaa irraa ka darfaa hojii achi yaanee qamaana. Obboleettii xiyyeetaa akhiraa san. Isii fuudhite achi keessa. Maaliif gandi bataadha achi wantaan ተቆልቁሏል። እሷም ወዲህ ወዲያ በማለት ሽር ጉዷን ተያይዟለች። መቼም ኮማሪት ሆና ስራ የጀመረችበት ቀን ኮማሪነት ከአንቺ ወዲያ ሄዲያ ብለው እንተፍ እንላለን ብለው በኃይለኛው ምራቃቸው መረገውባታል መሰለኝ። ማስተናገዱን ስትችልበት ለጉድ ነው። እስክስታውን ስታስነቀው ምንም አይወጣላት። ታዲያ ይዝና እዚህ ጋር ድገሚን ብለው እስኪጠሯት ድረስ ለኔና ለሷ በሚገባን ቅኔ ባልገባኝ ሁኔታ እኔንና አይኑ እንደ ድመት አንሰው የሚቆለጨለጩትን ከኔ 4 ሰዎች አለፍ ብሎ የተቀመጠውን እጁ በንቅሳት የዝጎርጎሮ ነው ጠምሻ ያያየች ዘመዴ በማለት ከመሃል ገብታ አስከሳ ትወርዳለች። አይ እንዴት ነሽ? ሰላም አለን እግዚአብሔር ይመስገን። እንዴት ነሽ? አለን ኤርሚ እንዴት ነሽ? ተገናኝተን እናውቃለን። ዋንቲያ የኔና ነነሽ እንዴ? ተገናኝተን እናውቃለን። አዎ እንዴት ነሽ? እንዴት ናት? ሻፓላት አለ ቤታዮ ወይ ሌላው ሻ ከፈለግሽው እናቴ ቆንጆ በጣም ነው የማመሰግነው። በባለፈው አይቼ ነበር ቪዲዮሽን። እወድሻለሁ በጣም ነው የማመሰግነው። ልክ የትላንት ያልኩ ነበርና ከኔ በላይ ትወጃታለሽ እንዴ? በጣም በጣም ችግር ያለን ቤታዮ የምትደውይልኝ? አይ ራሴን ሳጠፋ በመጨረሻ ሰዓት ስልክ የተደዋወልኩበትን ፖሊሶች ቼክ ስለሚያደርጉ ነው። ሳምሪ እንዳታረጊው አንቺ። አይ ባይ ራሴን